طعم جنيه هزنكا نتحدد سب زيناتي كانت حدك سأوتهم بالتنسي حجني أرترا وكيل كنت حركة ودادر وين كنيركي يوردانوس حفتي أنا هاجرين هزبين كلالي كتب لي نير أبزخون بوليتيكا أتي فلتني كأتونا يدلني أب هاجر بقيلات عبي أب سدت بقيلات عبي بدم بتعاومة تصنح هاجري كتبل تصنح خال تصنح كصاب نهاجرا زوكلت تمرجع نخلتينا خخون طبقي أين حكمنا؟ أينتي من بزي قدس دمس زبحال كيتبوا من التجراوي تلوادو تولادي تجرنيا أدو قنقا تجرنيا أتزارب دو جل زبلو نجارات يفتاوتولو دي هلوا قلي هلوا عدا فلطوا قل فلطوا أي قدسني فيلم تجرا كباب زنبرولو جزء نبعلوا أتخباب زأتوه ميديا أيانيت ميديا خن عنا موت اندفردت لنا نقدمي تخدنيرا بيكونن جيتات دبلوماسي خسر يترفمو كاوقع موصا زي خلسبي أبي كويني يهمولنا أبي ناي بعد كويني يهمولنا جيتاتشو بوليتيكال بدرجة هاجرون أمودا أجخي إثيوبيا زكون أجخي تجراي تحت زواز أبي إثيوبيا تجراي كتولي عد مسسني عايز تطفني سلام تعنا هبلي كما يعلقهم كما يتقنيو كبراتن فتواتن تختاتل تشدن رياكتس وان جاير مسجن دحنا جهم نابنا لهم عند فيديو قدم محلافي سام كنا وس فيديو كنسره تاب غورو فولو بلو سبسكرايب قبروا حدش تندحر داخوينكم نبارات كوينكم رئيتو زهابكم ناب كالوت سبات نزوم فيديونا نزبات صحهم سبات بملوهم كا زلعله مسغانا آلن مالتيو نابنا لهم عند فيديو كنسجر انتلنا بوزحات وقعتاتن علالاتن آلو ناباتومينا كنسجر قدم قدادم ግን ወሰንት ዝባሃሉ ነገራት ኣብ ግምት ውሽጥ ብምእታዊና ክንጀምሮ موزنايلو معانت فيديو نريو زلنا اذا حفتنا مالتي تواداداريت موديلينج يا بعالم لخه ውድድር ትገብራላ ስለዚህ ክዕወት እንድሕርዳ ኮይነ ድምጽኹም የድልየኒዩ ዝብል ዘረባ ተዛሪባ ያና በውድድር ቀሪባ ምስኡ ግን ጽቡቕ አይገጠማን ብዙሓት ሰባት ካታ ይብለለው ኣብ ፖለቲካ ዓለም የለኹን ብኸመይ ዳ ተቃዋሚት ኮይና ኢሎም ይስሕቆሎ ማለት እዩ ፖለቲካ ዓድና ጠፊኢን ንዓይ ስለዚህ ኣብ ከምዚ ጉዳይ እንትኾን እንተሎ ዳ እምበር ፖለቲከኛ እያ ንኽብሉ ዋደለም ኣብ ፖለቲካ ዓለም ክትህሉ ትኽእልያ ሰብ ብዝኾነ ይኹን ጉዳይ ካብ ፖለቲካ ዓለም ክወጽ ኣይክእልን ግን ፖለቲካዊ ይኹን ኣይኹን ብዘይገድስ ሓደ ሰብ ሞዴሊንግ እንድሕርዳ ዝወዳደር ኮይኑ ምስ ጉዳይ ፖለቲካ ተሓይስካ ተዓዊቱ ተስዒሩ ገለገለልካ ክጠቕሞ ትደሊ ሰብ እንድሕርዳ ኣልዩ ኣዝዩ ኣርባሓ ስለዘይኮነ ናብቶም ርእቶታት ክንሰግሪና ቀድም ዘበለቶ ኢና ንሰምዕ ቀፂልና ድማ ካልኦት ዝበልዎ ኢና ንሰምዕ ብጣዕሚ ዘራራቡ ጉዳይ ኮይኑ ስለ ዘሎ ኣካል ናይ ቪድዮና ጌርና ሒዝናዮ መፂና ኣለና ማለት እዩ and then thank you كم زجركم كتتابعنا تربال مقباركم طعمي زمسكنكم نخلاتكم كوناتو مالتي قتيلاش ما يردمس منغستا بيبال تويد دعبه كله عدخا على مالتي كمون ناي قدماي درجات مرتي على تمهيرن دمدين علم تحت على ابعد انجليز كاي قمت الله ابعد انجليز 3 عامات كير له قال 10 عامات كمون ناي فارماسيس قدم عامات تمهاريزي and then قتيلا خبلكم زدلي حوات بزح ነገር ይካሄድ الله عز ማስ ሜዳ ማለት እዩ እዚ ውድድር ሃገሪ ኩላትና ክልቴና ሃገር ወኪልና ወደደደና ካሎት ኤርትራውያን ወናለዋ maybe ፕሮሞስ ለዘይ ገበራ አይራኹም እንትኾኑ እዚ ነተሓደ ፈቲኻ ነተሓደ ቢልካ ደይኮነ ክልቴና ንቅሳም ወደደር ደለና ኣብቲ ውድድር እትምርጫ ንክልቴና ክኸውን ጽቡቕ እዩ ወላውን ክትመርጡ እንተዘይደልኩም ፋብራይት ክልወኩም ኸሊ ሽግር ኢንሻአላህ ወላ ሓንቲ ኣነ በዛ ነፍሰይ ኣብ ዝኾነ ፖለቲካ ኣተይ ፈልጥኒ ከኣትውና አይደለም እንታይ ሲኮነ ዕላማ ያለ ዝምጽን ዘሎ ሞዴሊንግ ውድድር ይሃ እንጽን ዘሎ ማለት እዩ ሶ እትናተይ ቪዲዮ ናብ ኩሎም ሆይዲ መጀመሪያ ናብ ኩሎም ዩቲዩበራት ተሰሪዲ ክኸሕዱ ተዘይደለም ሕጅ ማለት እዩ ከምውን I don't know ወላ ሓንቲ ፈልካን አይከልኒ ኢንሻአላህ طعم جنيه هزنكا نتحدد سب زيناتي كانت حدك سأوتهم بالتنسي is very shameful كم community هناسي كم هم قبراي قبعنا نينتن دحرنا دمصات ባህለይን ሃገረይን ከጸውዕካ ይወዳደር ኣሎ ኺላ ሓቀይ ምሽ እዚ ከም ኣያምሽላ ሓደ ዓይነት ዲና ሰሚዕና ባህለይን ሃገረይን
كتصوع يودادر له إلك يوردانوس حفتي أنا نهاجر نعخن عيدال وكنا نخلتيخن حديخن أوكي عند حرد يوردانوس بهلخن هاجركن كتصوعي تودادر له خوينكي بهلخ تجرنيا عند كم تزرع هو تكاب تجرنيا بهير تجرنيا نهزب إرتراخ عني تجرنيا طرح يكونن أنا هزبين هاجرين أنت زخوني ركاب زمل اختزي تبجيسو تناتي رئيتو مالتي نزخون سبق أنا تصرخون بهلين هاجرين كسمي إلى يوردانوس حفتنا بهلا كتسمي تقوينها أب إرترا استفل عليه تشعت بهرات تفل عليه بهلتات له استفل عليه عينة حبرة السبالو استفل عليه عينة أسلام كريستيان زبل كأن الناتو النزلو حزب لنا مالتي حجني إرترا وكيل كنت حركة ودادر وين كنيركي يوردانوس حفتي أنا هاجرين حزبين كلالي كتب لي منين ينزل بحالا انت عيد حرب عيتان أفلوتو سلا زي بالله كم إرتراويان نحنا نزخونت إرتراوي وكلنا حيزا زقربت أب هاجر بقيلات عبي أب سدت بقيلات عبي بدن بتعاومة تصنح هاجري كتبل تصنح خالة تصنح كصاب نهاجرا زوكلت نحنا هنتبادعن دمسنا هنهبن اتقبو خوينو أبوتي محبراو مراخب زلقن اتحانتي كمزي لا هاجراي وكلتنا هاجر زوكل حلنان كستايني بلان اتحانت قلنا بحق هاجرا وكل الله زبلي حجي اندحركم اخوينو الى غزاره حجي اندحركم اخوينو نتا بانديرا ازل علت سم هاجرا زل علت سم عند العلت كبتات هاجرا عند صبارق تخيسب نعا طرح دمص تقبر ابزي زكاتع نغير تبهلون نحنا حراي صبوق زربا مالتيو تكابت موداتا حساب حجي كمجمرتا جمير كساب حجي سمعنا يوم نتم فيديوهات اتم بمولو مالتيو مسمع صبوق سدا زخونه تيسمعنا منتان زخونه زربا كاين زرب نت زربا امطيو تقولع تبل نعي داون كغبروني مفتان مالتي نتحاند كتعوت مغبار مالت كمزي منነት ትግራዊ ተለዋዶ ተወላዲ ትግርኛ ያዶ ቋንቋ ትግርኛ ያትዛረብ ዶ ገለገለ ዝብሉ ነገራት ብዙሓት እዮም ለፊዑም በዓል ማዕበል ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ዝተፈላለዩ ሚድያታት እንዳገለጹ ካብ ኮሜንት ክሳብ ሪኢቶ ካብ ቅድም ሕጂ ዝተጻሓፈ ክሳብ ብዙሕ ነገር ማለት እዩ ካበይ ናበይሎም ኣርየም ከም ዘምጽዋ ኣይዶኖ ኣይፈልጥን ሶ ሰብ ንቂምን በቀልን ንስኻ ዳውን ክትከውን ከለኻ ብፍላይ كابي يكون بزي يقدس كابي نعخان خودق زي قبرو تأمرن تمكحتن يلن مسكالو السبات كوينو مسرح بينو كوينو مسرح سيطان حقاز جيرو يكا مسالي جيرو أبنت جيرو أبنات كمودا كسرح بعتوب كمترئي زرعينا فيديو انتهالو ازو قدايات زي مالتي بوزح قدم حجوان كم زي تصرحو بوزحات فيديوتات نيرم أنا بوغاني قداي وددر موديلينج نعي بولك كم معبل مالتي كم حدا يوتيوبر أبصحلي انت تبهيله بفلايسي دمصي اخونن انت تبهيله كواس دمصي كونوني الى تقوم الله الى يقرب بقى تودي مالتي كابل حريو دمص خيت خونوا دمص انت خوينكم ما خمزي يا غلغل زبل ناي نبع المعبل ناي سولو ميدياتن كم زامسلو مالت زقربوا سبات ستايلي كمزي بينيام جرماي سايكل سلست عوته ود تقرأ يلوم موچጭ يلوم بعل تفتاو توك شو مالتي بعد سلطنه جرماي حيزو مخصام موداتا بقى تقرايت زي كوينس تعوتو هايند نقلو نغل زبلو خما يكونكن تتعويتو اتوددر سايكل تعويتو بزبليت غليصيو مالتي تعويتو نعوي غاز طقمو فرست اوفول مالتي تموديلينغون نعداي كصوعي نبهلي كصوعي زبل اكايدا لمود ناي تحتنا منقدي سلازخونه امبر اتقداماي زوارادرن وكيلاتو توارادرو زلان عد باورو ايرترا خوينو نحلو نو زيات ولدا تግራዊቲ ازبل دحراي تارغاوي كا متاوقيا غلله طيفكا خمزي دحردا هيبكيا نعنا خمزي از امسلت قنجو دحردا ليكوملنا ولا حان صقام يلن حنغو فايلنا نقبلا اب كمزي شتخ متخ زخونه زربا زودقكم علاما غن فلطيو كالي كمزي حلف هاجراويان كونو حلفات دق عدي حلفات دق زيغا حلفات تغارو حلفات إرتراويان كوينوم كرأيو زدلي سبات سلازلو بزي نحنا انت زيلنا يزخون يخون قداي كالي سب تغير ودس يولنا نزولا زرارباون سلازلو بعل نساتهم استزاربو وقالاتيو سلازي إذا يوردانوس تبهر زلا تورداريت موديلينج حافتنا إذا مالتيو كتعوت اتحانتون كتعوت أبدي متى زي سمعوون كتعوت مغنياتو نبعوت زبقعن internal beauty external دخونه beauty
ተራእዩ ኢንተርናል ከዓ ዝተፈላለዩ ሕቶታትን ካልኦት ንሳቶም መዕቀኒ ገይሮም ዘቐመጥዎም ብዓለም ለኸ ደረጃ ዝተቐመጠ ናይ ሞዴሊንግ ውድድር ሕቶታት ከምኡውን ዘለዎን ሰብእናን ዘንጸባርቆ ኩለንተናዊ ጽባቐ ስለ ዝኾነ ሓደን ከም ዝስዕራ ማንም ሰብ ይፈልጥ እዩ እንታይ እዮም ጽወት ምትልላኽ እዚ ከምዚ ኣትግራዊት ያዶ ገለገለ ትግራዊት እንተዘይ ኮይና ክትስዕረ ይብላን ከምዚ ኢላ ክትመጽ ይብላን ገለገለ ዝበሃል ወይ ናይ ትግርኛ ባህሊ ኢኽ ወኪልኪ ትግርኛ ባህሊ ይኮነ እንዲ ባህለይን ሃገረይን ያ ለሐጂ ባህለይን ሃገረይ ክትብል ከላ ባህላ ቀዲማ ዝዓበየትሉ እሂ ኣብ ሃገረይ ዘሎ ኩሉ ባህልታት ሒዘ ወኪለ ኢላ እዚ ሓሰወት ዲ ሰብኮ መጀመርያ ባህሉ ይዝመስል ካብ ባህላ ወጽያ ድማ ነቶም ካልኦት ባህልታት ወና ኽቢራ ተወዳዲራ ተዘይ ተኸበር ነራኩ ኣፍተር ኦል ናብዚ ትበጽሕን ካልኦት ውን ሸው ክገብሪኦም ኢላሲ ዓዳ ወኪላት ተቐርባላ ምሽ ካብዚን ላዕሊ ምውራድ ዝበሃል ስለዚ የለ ንሳ ካብዚን ላዕሊ ክትብረኽ ኣይትኽእልን ንስኻትኩም በዓል ማዕበልካ ካብዚን ታሕት ክትወርዱ ኣይትኽእሉን ስለዚ ኣነ ከተዓርቀኩም አንቱም ዝወረድኩም እንተገደዳ ውፅን ሕንበር ክትድዩ ኢለ ትጽቢት የብለይን ነታ ዓዳ ዝወከለት እዚኣ ባንዴራ ሒዛ ዘላ ባንዴራ ነታ ባንዴራ ዝወከለት ባንዴራን ዓደይን ሃገረይን ትብል ንዓ ደግፍዋ ማለት ተቃዋሚት ስለ ዝኾነት ማለት ተቃዋሚት ስለ ዝኾነት እዚ ኣይ ሃገራን ኢሉ ሰዕሊፍ ይዋዚ ኻነት ሓንቲ ኣብዚ ዘሎ ተተሓሳስብ ኣብዚ ዘሎ ቀጽልና ኣለና ብቀይሒ ብቁመት ብሩግዲ ኣይኮናን ድምጺ ሂብና ሃገራዊ ክብርና ክንርኢ እንደል ዘለና ዕላማ ኣለዎ ህዝቢ ኤርትራ ዕላሙ ኻኒ ባንዴራ ሃገሩ ክብርታት ሃገሩ ስልጣኒ ሃገሩ ተወዳዲሩ ሰዓራይ ዝኾነሉ እዚ ተዓወቱ ናብዚ ንምብጻሕቲ ዕላማ ኣለዎ ንብል ዘለና ማለት ስርካን ጠለይ ናይ ቲክቶክ በረካል ሓካ ይኮነን ድምጽ ዝህብ ዘሎ ስለዚ እተን ዝወዳደራ ዘለዋ ዳን ሕጅምሲ ተዛረብ ኩላ የያ ነይረ ኣባ ዘካት ይዕለር ንሳቶ ኮይና ናይ ብሓቂ ኣነ ንባህለይ ንኽርታተይ ወኪል ኸርብ እያ ትብል ካላን ዘይፈልጦ ነገር ኣለዋ ተኮይኑ ይፈለጥኩን መንያታ ጸገም ኣለዋ ትበሃል ዘላውን ኣይፈለጥኩን ጸገም ኣለዋን ዘይብላን ከተረጋግጹ ግን ባንዴራ ዘይልዓለት ሃገረይ ታሪኸይ ስልጣንየይ ባህልናተይ ዘይበለት ኣይንሓኩምንያ ኣይነይቲ መን ብዘይ የገድስ ድምፂ ዝበሃል ከይትብዋ ኤርትራዊ ትውልድ ይሃልዋ ገሌ ይሃልዋ ዓዳ ፍለጥዋ ገለ ፍለጥዋ ኣየገድስኒ ደም ሰብኣታትና ኣልዒላ ባንዴራና ኣልዒላ ኤርትራ እንዳዘመረት ናብዚ ውድድር እዚ ተኣቱ እዚኣ ኤርትራዊት እያ ንሳ ክንውልቅ ተልኡ ከለዋ ህዝቢ ኸ ተልኡ ከለኹ ሕጂ እዚኣ ንሕና ቀይሒ ጽባቐ ኣይኮንና ንርኢ ካብ ቀይሒ ጽባቐ ወፃኢ ዓድና ክጽውዓልና ኢና እንደሊ ዘለና እዩ ዝብል ዘሎ እዚኣ ኢሳያስ ንባዕሉ ክገብራ ዘይከኣለ እዚኣ ብሞዴሊንግ ተወዳዲራ ከተምጻሉ እዩ ትጽቢት ዝገብር ዘሎ ማለት እዩ ቀይሕን ጽባቐን ዘይኮነስ መንግስቲ ባእሩ ተዛሪቡ ዘየስማዓሉ እንታይ ዝበሃል ፖለቲካዊ መድረኽ ሲ በዛ ጓለን ስቴት እዚኣ በታናይ ውድድር ሞዴሊንግ ክጽውዓሉ እዩ ዝደሊ ዘሎ ከምኡ ኮነሉ ፖለቲካዊ መርገጽዩስ ጥጡሕ ኮነሉ ሓሳባቱ ቀይሒ ጽባቐ መግለጽ ውድድር እዩ ቁመት ሽንጢ ዳሌ መግለጽ ጽባቐን ውድድርን እዩ ኣብቲ ፍላይ ሞዴሊንግ ማለት እቶም ክራይቴሪያ እዚኣቶም ኤክስተርናል ቢዩቲ እዮም ካልኦት ከዓ ከም ትብሎም ዘለኻ ዓዲ ዓቂባቶም ትኸይድ ኣብ ሃገራት ተኽብሮም ባህልታት እዚኦም ውን ኢንተርናል መግለጽ ቢዩትታት እዮም ኣነ ዝብለኩም ድማ ንኽልቲኤን ከየዳለኹም እቲ ዝመሰረኩም ድምፂ ብኣግባቡ ሃብውን ንዓኻትኩም ይጠቕማኹም እየን ንዓና ውን ይጠቕማና እየን ጽቡቕ ምርኣይ ተገደደ ናይ መን ኮነ ዝብል መልእኽቲ ኣለኒ ማለት እዩ ከምቶም ዝወረዱ ንኸይተውርድና ጻዕሪ ክገብር እየ ኣነ ንኽልቲኤን ድምፂ ሃብዋተን ጎበዛት ንስኻትክን ከዓ ቐጽላ ንታሕቲ ከይትጉተታ ድምፂ ክትረኽባ እንድሕር ደሊኽን ድማ ንስኻትክን ኣቴንሽን ሲከር ኮይንክን ዝተፈላለዩ ዩቲዩበራትን ፖለቲከኛታትን ናብ ዝህብዎ ናይ ድምፂ መስርሕ ቦታ ከምታት ኣይትኺዳ ውልቀ መወዳደሪኽን ከም ሰብ ማሕበራዊ ሚድያ ተጠቐማሉ ንጽቡቕ ዕላማ ንጽቡቕ ንፍቕርን ሓልዮት ቅድሚ ሕጂውን ሰዓራይ ሰዓራ ብዘይገድስ ንድሕሪ ሕጂውን ተጠቐማሉ ምክንያቱ ካብዚ ክትመሃራ ኢኽን ጽቡቕ ዕድል ይኹነልካትክን ንቐጽል ቀጽልና ዘለና ኣስታት 300 ኤርትራውያን ጥሒሎም ተመስገን ዝበለ ኤርትራዊ ይብለለ እዚ መምህር ካልድ ዘይድገም መምህር ብሒቕ ዝቋፀር መራሒ ኢሳያስ ሰሚዐ ይብል እስኪ ንስማዕ ንቐጽል እስኪ ህልቂት ናይ ደቂ ሰባት ከመይ ጌርካ ተቐቢልካ ትኸይድ እዚ ጽባሕ ንጎባኻ ክወርድ ከሎ ካልእ ሰብ ከመይ ጌሩ ክቕበሎ ትፈቅድ ስለዚ ሰብ ምዃን ደይቀድምን ቅድሚ ሃይማኖትካ ብሄርካ ገሌኻ ምሕሳብካ ደይሓይሽ በቲ ዝድግፍ ዝዳናገጽ ናይ ትግራይ በዳናገጽ ነጥቡ ሰብኣውነት ክንዲ ዝኸውን ካብኡ ሓለፋ እንተኾይኑ እዚኦም ኣሕዋተዮም ኢሉ ጥራሕ ዝሓስብ ተው ወላ ዘይሕዋትካ ኣብነት ክበቂ ኣብየ እንዳሰራሕና ቆለና ናብ ጥልያን ኣብ ዝኸድናሉ ግዜ ኣብ ሓንቲ መርከብ ከባቢ 600-700 ሰባት ድሞቱላ እያ ኣብ ጥልያን ነርና ሽዑ
أقاطع مقابتهم زموت قباب 300 جلن إرتراوين منبارهم حبليتها وهبنا مو أبقى أخيبا حجون كم ترخيبوا له قلم سبلناس كلهم إرتراوين نبيلوس كابهم 300 جلن إرتراوين مستوى أو تمسكن مقع كلهم إرتراوي يكوني جس خاو تحسب انت شو حتى ميت سبت في الكا تحسب بين وكيل كان هاي كل زي غاز اللي هو سرع لله او مسكتك 300 سبب حنت محل تخطف اكا تمسكن زبها له هو مع خميجر يقبل كوين سلام انت كبشو حتى من ديهم دي تحسب سلازي كاب سب اولنت انداوت اخا تغيدك كتقبله زي قبا نجر تقبيل كا تخيل كتكون زي قبا نجر ندخون كا تخيل تقراي تسعير دابل كا تاريخ او حراي سلازي تغكل ممهر خالد عبدو صبوق رئيت وهابي فلات سبي مالتي كان بعل حدا زلو شتخ بتخ زي كونس بستخالو متن من مخانو انتاي مخانو انت ايو ايكونن زوقعلو زلو مالتي بستخالو متن نتي سابجكتيف زخونه صقم بأوبجكتيف زخونه عيني بمرأي مفتحي كهلو علو يلو زمسي ولك سبات ولا يفتروا صقمسي اتشجر حوراو زخونه مفتح علو يلو زامن سبيو ጎበዝ ካ ከምዚ ዓይነት ርእይቶ ዝህቡ ሰባት ዳርጋ መብዛሕቱ ይጠፍኡ ስለ ዘለዎ ማለት እዩ ኣነ ከይድና እኮ ሓልፈ አይደለን ከይድና ለና ናብ አብሪሽ ተረኺቡ ትግራይ ሰዓር ተባሃለሉ ምኽንያት ተነጊርካ ንኹልኻ ዘይፈልጥ ሰብ የለን እንዳፈለጥዮም ከምዙ ከይድካ ሃማን ኣጅኹ ትግራይ ናብ ምባሊ ብደረጃ ሃገር እውን ኣውገጽና ብደረጃ ሃገር ብደፈም መተብዚ ዝነበረ ወሪድዎ ውልቀሰብ በተዓቕሙ ዝገበራ ፖለቲካሊ بدرجه هاجرون امودات اجخ ኢትዮጵያ ዘኮነ اجخ ትግራይ ጣሕ ይዘዋጽ ሎሚ ኢትዮጵያ ምጥራፍ ዝበሃል አቅዒ እተ ትግራይ ጽዕር ዝነበረ ኻሱ ይዝብል ነይሩ አ ፖለቲካ ኢትዮጵያ ትግራይ ክትሁልያ ማለት እዩ አብ ኢትዮጵያ ትግራይ ክትሁልያ ድምሰስን ያይት ጠፍንያ ንሳን ተጠፍያ ሓንተና ኃይለ ስላሴ ኢትዮጵያ ትመጽእ ነዚ አይልና ንሕና አይንቅበልን ኢና صعبين ሓንቲ ኢትዮጵያ ትበሃል ንፈልጦ ኢና ሕዚያው ንሕና ባሓዱን ሃለና ንምውሎ ጽቡቕ ሓሳብ እዩ ስለዚ ትግራይ ጽዕር በዚሑ ቮድካቸው ሲ ክትምውል ቦጎግ አቢል ካምበር ይብሎሎ ኦኬ እስኪ ጽቡቕ ተማለ ዜና ሰራሕና ያኔራ ዋና ሓዳሽ ወቅታዊት ጉዳይ ሰሪሕ ነይረ ማለት እዩ እሞኸ ናታ መልሲ ሒዘ መጽ ይብሎሎ አማን ኤላስና ንቀጽል እስኪ ንስማዕ ቅድም ዝበለ ጥቃት አካል ገርፋ ተወስደሃ ግን ግሬጋ ጌታቸው ምስነገሰ ዘይኮነ ጌታቸው እንዳሃደመ ከሎ ህወሓት ይጠፋሉ እንዳተባህለ አበይ ኮይኒ ይخمውለና አበይ ናይ ባዓት ኮይኒ ይخمውለና ጌታቸው ስለዚህ ዜሮ ይጥጥ ዝበሃል ረሲት ዝበሃል ይብሉ ሓንቲ ረሲት ፕሮዲስ ግብር አይከልን ህዝብን ምድንጋር አሰና ቦያኔ አትምወል ኔራ ገለ ዝበሃል ፕሮፓጋንዳ ንዓቶም ነቶም ናይ ህግደፍ መጋበሪያ ጭቃ ከቀብሎም ይሉ ዝገበሩ ቦያለ እንተ ትምወል ኃጢአት አይኮንም ኩሉ አይነት መርገጽ እንዳተላው ካው ዛዕብ ነገራት ገንዘብ እኮ ሓደ ተራ ነገሪ ኮምተ ዝኸውን ይር ጸገማይ ማህለው እንተ ጠሊዕ ደይዛረው እንታይ ይሽግራለን ተጠሊዕና እንዲና ገንዘብ ንህብደልና ስለምንታይ ናብ ዝመጽ ገንዘብ ተሰክፍ ናቡ ዝኸይድ ገንዘብ ካ ዘይሰክፍ ዝኸውን ተጠሊዕና ምሻዚ ጉባኤ ኮይና ጋዜጠኛታት ተአኪብና በቡልቅና ሰበብ ዓዱ ትድሩ ገዲፉ ኤርትራዊ هل خبر نيرو بأموي بزعبا ركب هقدفن هو حاسن كنزارب كلنا كو وايت زي بلا سب يلن كابل علي خساب تحتي تحبريتا ذات أمام مثل النبر كن ولا بانترفيو عبد الجبر كله قاعد أما عاوله إذا واحد نجارين عاوتين هذا لنا بوزر حين نفلت بزعبا تقول دايزي لا تزاريبا يذكركم تداخلين هذا حدا انترفيو ماله تحق خاوتي سلازي تحقي أبغزي وخوتي كم ذا عانت زين برا نجر فابريكيت غير كاسنيعها رصيد سنيعها خمسة تجبر كم تزارب أبكر مهز بوتيها خم وزل تعمل لحفري مو خامستي تلفزيون سنة بعمو مالك أتصون كور جزء بس بتقرأ أبكر باب زنا برولو جزء نبعلو أبتخبر بعد أتوه ميديا نحن أكو هبت خبابا وطا كوينا نيرنا بتخبابا بعلنا كوينا تينا متكل دلينا حق دلينا حزب دلينا فقر دلينا نايز خلتي حزب تاعت حونت سلز دلنا إنا واقع خفيلنا تمالي كم زرب العليان يرى مالتيو نساي دقيموها أسنا
እንድሕር ዳ ካብቶም ዝምወሉ ሰባት እንተዝኾኑ ሞ بمولو بساتلايتن بزتفلاليو مسارحتاتن زينا حالخ እንዳበለ بزعوا زينا اي رطوب اي رخوب حونت مسارت غيرو طرح تزيقرب زفتر ነገር ኩሉ ሰብ ንፈልጠይና ማለት እዩ ኣብቲ ሽዑ ዋንሲ እንታይ ተገይሩ ነይሩ ኣያነይቲ ሚድያ ድምጽ ነይራ ኣያነይቲ ሚድያ ከንዓና ሞት እንዳፈረደትልና ንቅድሚት ትኸድ ነይራ ምስ ዝበሃል ንመውት ኣለና ኣይትሞቱን ዘለኹም نموت علينا هاي نسخم تعبيهم زلهم نموت علينا نتفق لنا هاي نسخم دا تسلطنون برالهم دا بلنا نزخد زنبره ميدياتات كم زي حدا معقد حيل زنبره نيسنا ميديا ينير شعو كل سب بني يسنا ميديا يسمعني ركاب وصاي قصيلو مالتي قص ناور كالوت ميدياتات مصيوم تيميچون غن مالتي حلفوس تي ام اتش زورل غزيو نيرو مالتي كاب ساتلايت سي تي ام اتش نو معلو كم زي سرح تغير جام ابستغبرل اوان اسنا منጭ حبريتا خوين زغرغل نيرو مالتي سلازي مويلنا يو انتلكاون كفيلنا يوبل نايت الصرحو كفيلنا يوبلو مالت اسناسي بتسرحس كفيلنا يو كفيلنا اسرحنا دما منم سريح انا نابنت كفيلو خالي سبكا سريح كتبل تخلي خامبر مويلنا يويل كان مزراب موعلو كبيد نديو افتناين مع القدايا السنة كساب كندزي وطيخانا ميدياتات تطرعرع مبال كالوت زنورخا وسط مستيرات ولا درسه يغلغل وطيخا مزرابون وعد انتي مالتيو كاري غزه اندي حدا خمزي عينت صقم غطيمونا نوص سلازخونا مستير معقاب سلازي نخيل منالبات كمزي اندي حدا كمزي هموت انتوديقنا كيتحجزونا ايكم زول ملختيو زمحلالف كم زردن انتخوين مالت سو دي اتقبلوا ايكم سبا يكونن جيتات دبلوماسي خسرح يترفمو ካብ ጓዕጓዕ ሙፃእ ዘይኽእል ሰብ ከምኡ እዩ ዝገልፆ ኣነ ከምኡ ኢሉ ፀሪፍዎ ኢልኩም ከዓ ኮበሎ ብሶሻል ሚድያ ገለ ዲፕሎማሲ ስራሕ ኩሉ ቋንቋ እናተፃሓፈ ዝብተን ዓለም ኣብ ጎንኻ ንምስላፍ ዘኽእል ናይ ዲፕሎማሲ ዓቕሚ ህሉ ምግባር ውዳበታት ተጠናኺርካ ኣብ ደገን ውሽጥን ዲፕሎማሲ ዝሰርሑ ምስራሕ እዩ ባዕሉ ህዝቢ ይሰርሕ ነይሩ የለን ፐብሊክ ሪሌሽን ተመጢና ጌታቸው እንዳወጠ መድረኽ ኣፉ ዘምፃሉ እናተዛረበ ዋጋ ዘኽፈለና ክንደ እንድሕር ዳኹም እንዳወፀ ጌታቸው እንዳተዛረበ ተባላሽ ወልካ እንድሕር ዳ ነይሩ ኣይንስኻ ክትዛረብ ይብልካን ካልኦት ዝዛረቡ ኣካላት ኣለውና ኢልካ ተምፅእ ነርካ ሽዑ ናይ ወፃእ ፓብሊክ ሪሌሽን ሲ ብዝምልከት ብዓለም ለኸ ቋንቋታት ተጻሕፈ ንስኻ ዘዳለኻዮ እንሆ ኣነ ከምዚ ኤግዛምፕል ኣቕሪብ ኣለኹ ቶም ካልኦት ግን ከምዚ ከቕርቡኳ ሳይክእሉን የሚልካ ብውልቀ ሰብ ደረጃ ዘይትሰርሕ ዳ ንስኻ በቃ ኣብ ዩቲዩብ ኣለኻ ኩሉ ሰብ ከ ኣብ ዩቲዩብ ኣሎ ሓንቲ ነገር የብሉን ኣፈላላዩ ግን ካሊ ሰብ ኣብ ዩቲዩብ ዘሎ እንታይ ተኸፈሎ ማለት ብዩቲዩብ ተኸፊሉ ግን ተይተመወለ እዩ ምናልባት ኮውን ዝኽእል ኣፈላላዩ አንቱም ከመኻትኩም ዝኣመሰሉ ኣብ ውልቀ ሰባት ጽላኣትን ናይ ውልቀ ሰባት ፕሮግራም ሒዝኩም ትንቀሳቀሱ ድማ ዝኾነ ሰብ ከፊልኩም ንዝኾነ ሰብ ኣታክ ክትገብሩልኩም ዝመጻኹም ፍጡራት ኢኹም ማለት እዩ ሶ ሓደ ሰብ ከመይ ገይሩ 24 ሰዓት እንታይ ሰልቸዎ ኣነን ዋዕሉ قدفو مونسخا تقربو نتو بروجرام قديمكا تقربو بزعب حدا سب انا نوعلو خسمعكا تلخو كميز اكل انغشيش نخم زلو ነገር ካይክልን ጌታቸው ክትብል መልሐስካ ደም ወጽዩ ይሕዝን ዓለም ክትብል ዝኾነ ግዜ ኮሙኒየርካ ማለት እዩ ሕጅን ስኻስ በቃ يقربلخو ሳብጀክቲቭ ዝኾነ ፕሮግራም አይኮነን የዘቅርቦ ኦብጀክቲቭ ዩ በቃ ተረጅኒ ካብ ውሽጥን ኩሉ ሰብ ዝጠቅም ኢልካ ዲኻ ምንና ጽባሕ ክትፍትን ትኸውን ምክንያቱ ገንዘብ ሓደ ፍርቅ ኃይል ስለዝኾነ ጽባሕውን ተጠውልካ ሱፍካ ተኸዲንካ ከም ክብር ሰብ ክትዛረብ እንዲኻ ጓዕጓዕ ይዝውዕል ኣብ ጓዕጓዕ ይዝሓድር ምስ ጓዕጓዕ መተሓድርት እንዲኹም ነርኩም ሓቢርኩም በዓልኻትኩም ትፋለጡሉ እምበር ንሕና እንታይ ንፈልጥ ካብ ክልታኹም ወፃእኮ ነቲ ህዝቢ ከምዚ ገይሩ ሓንጎሉ ዘዞረሉ ትውልዲ የለን ሶ ጽርግርግ ኢልኩም ተመወልትኹምን መወልትኹም እንተጠፉ ማዕረፍና ነርና ማለት እዩ ሓቂ ዝኾነ ዘረባ كابتن كابن ناب زيبل زي زنبوع زخونه رأيها ممصه اول قسبس عسران قلملن معلتات وي زخونه بروجرام نو بعلو انا خسرح يدلن بسر كومزي عينت ነገር بسرون مع الكاب زطلن ነገር ማለት እዩ ጥራሕ ከምዚ ዝበሉ ናይ ሒሶት ፈብረኽቲ ከምዚ በውልቀ ነገሮም ምህራም እንደዘይ ኮይኑ ወይ በውልቀ ነገር አነ ምዚአቶም በውልቀ ነገር መራኸበ ይብለኝ ሕጂ تستسمعني طرح يزارب زلخو ግን ሓደ ሰብ ከመይ ገይሩ ደጋጊሙ ሙሉ ዓመት 365 መዓልት ጌታቸው ዓለም ገብረ ዋህድ ደብረጽዮን ሞንጀሪኖ ፈትለወርቅ በቃ ኮይኑኩምስ ካብ ውልቀ ሰብ አፍስ ሽንኩም አውጽኡ ምክንያቱ ንሕና ውልቀ ሰብ ኣይኮናን ንሕና ብዙሓት ኢና 10 ሚሊዮን ህዝቢ ኣለና ካብቲ ብህይወት ዘሎ
نسخاتكم وكلتون أيكونكم من أفتر أول حسابكم يكون تنصبروا أمبر أبكن دخالي وكيلكم أفتناتنا مداي أي تزاربوا أبكن دخالي أختو كل ما نمشومكم يلن حجي نسخة هايل ددبيت ويك هايل ميديا ويك ددبيت ميديا تبهال ميديا نعخا وكيلو حزب تግራይ ተዛረበ ለይ ኣብ ክንደ ኣፈይ ኮይን ካይሉ ኣፈ ጎባኤ ኣይሾመካ ግዝያው ምሕዳር ኣባል ኣይኮን ካይ ተሾምካ ማንም ስሾመካ የለን ክትዛረብ እንድሕርዳ ኮይንካ ንስኻ ዝመሰለካ ከም ሓደ ዜጋ ኮንትሪቢዩት ንትገብሩ ሓሳብ ኢኻ ትዛረብ ናትካ ግን ከምኡ ካብ ምዃን ሓሊፉስ ውልቀ ሰብ ጓዕጓዕ ሂዝ ሓድር ሰበይ ከምዚ ገይር እንተምፀአ ምስ ከምዚ ገይር እንተደቀሰ ኣባት ነብሱ ዲኻ ንስኻ ደድሕሪ እንዳዘወርካ ካሜራ እንዳቀረጽካ መከራ ተርክበና ማለት እዩ ድሌቱ ይግበር ጉዳይና ኣይኮነን ድላይኩም ግበሩ ቅርሸለኩም ከም ድሌትኩም ጌርኩም ነቲ ህዝቢ ኣዕውንዎ ንስኻትኩም ዓርስኩም ዝኽኣልኩም መደንዘዝቲ ናይ ሓሳብ መደንዘዝቲ እጽይኹም ስኻትኩም ማለት እዩ እቲ ህዝቢ ካባኻትኩም ምድንዛዝ የድሕኖ ኢልና ኢና ሓደ ሰባት ክዛረቡ እንተሎ ኣታዚ ሓቀለኩም ገሊልና ንገብር ዘለና ማለት እዩ ይቀጽል አረጋ አየለ ይባሃሉ ሓውስ ሁል ገሰሰ አየለ ዮም ብጉጅለ አደመ ተወቂዖም አለው መንእሰይ ሽረ ንዘይ ቀርቃል ስተላዓለ ሲታም ገይሮም ተንቤን ቴሌቪዥን እስኪ ድሕሪ ዓወት ናይ ኣቶ ገሰሰ ታሪክ ከጉዱፉ እምበር ናይ ኣቶ ገሰሰ ታሪክ አጉልዮም ክዛረቡ ሰምዕና ይንፈልጥ ብዙ ከባቢና ዘለው ካድሬን ሰብ ስልጣንን አኼባታት ይካይዱ ቆን እዞም ሰባት እዚኦም ልክዕ ደቅ ፊዳል እዮም ቀደሙን ኣብ ርእሲ ህዝቢ ዝነበሩ እዮም ሕዩውን ድሕሪ ዓወት ኣብ ርእሲ ህዝቢ ኮይኖም ንህዝቢ መከራን ስቃይን ዘርአዩ እዮም ሕዩውን እንትኾነ ዝተረጋገመ ናይ መንግስቲ ምሕደራ የብልና ተኽላይ ናይ ዞባ መማሓደር ኮይኑ ኣብዚ ቦታ እንታብ ዝመጽእ ብዙሕ ዓመት ይገሩ ምንም ክንድጣፍ ትኸውን ግን ንሽረ ዝረብሕ ነገር ኣይሰርሐን ምልዓሉ ንሕና ዓበይቲ ዓዲ ክልዓሉውን ነመልክት ነርና ኢና ሕዩውን ምልዓሉ ጽቡቕ እዩ ኣልዓዓሉ ግን ኣይጽቡቕ ኣቶ ገሰሰ ቤተሰብ ደቆለው በዓልቲ ቤት ኣለዋ ኣብዚ የለኽን ኢሎም ጠይቆም ዝግበአን ከም ህዝበን ደቂ ስዋኣት እኳ በብግዚኡ ሓደ እንትን ይስታወሱ እዮም ንሳቶም ግን በፍጹም ብዙሕ ዘስታውሶም ሰብ የለን ኣቶ ገሰሰን ብርሃነ የለን ተዘይነውሩ ነይሮም TPLF እግር ተኺላ ናብ ዝሕይ በጽሓት ዝንሄድ ደረጃ ክበጽሖ ኣይኽእሉ ነይሩ ደቂ ዓድና ዝኸድ እንተረኸበ ብእግርስ ሓራይ ደሓን ከምዚ ሕጂ ናይ መምህር ገሰሰ ወይ ከዓ ናይ መምህር ስሑል ማለት እዩ ዘሎ ታሪክ እዮም ኣውጊዖም ዘሎ ማለት እዩ ምስ መምህር ስሑል ብዙሓት ላዕላይን ታሕታይን ዘብሉ ታሪኻትን ጽሑፋትን ኣለው ኣብ ኩናት ኢዲድዩ ማለት ምስ ኢዲድዩ ዝተገበረ ውግእ ሞይቱ ዓሪፉ ክበሃል እንተሎ ብዙሓት ነገራት ዝበሃሉ ታሪኻት ኣለው ኪነቶም ታሪኻት ንሳቶም ሓደ ሰብ በትሽዑ ግዜ ንሱ ኣባል ናይ ኣብ መንግስቱ ሃይለ ማርያም ናይ ደርግ ዝነበረ ፓርላማ ኮይኑ ካብኡ ወፂኡ መጽኡ ቃልስ ብሽዑውን ዓብይ ኮይኑ ብዙሓት ትምህርት ቤታት እንደሓለፈ ኩዕሶ ገለገለ እንደሃበነ ዘመኡ ንሽለይ ትምህርት ዝጀመሩ ህፃናት ንኽማርኽ ማለት ኣባላት ንምግባር ናይ ዝሰርሑ ስራሕቲ ይሰርሕ ነይሩ ዝተፈላለዩ ስራሕትታት ብምስርሑ ከዓ ከም በዓል ሆስፒታል ስሑል ከምኡን ጋንታ ስሑል ሽረ ገለ ዝበሃሉ ነገራት ብሽሙ ክጽውዑ ተገይሮም ኣለዉ ብዝኾነ ንዑ ዝዝክር ማለት እዩ ግን እዚ ማለት ንሓደ ስውእ ንምዝካር እኹል ማለት ኣይኮነን ቤተሰቡ ይኹኑ ካልኦት ነገራት ክግበረሎም ዝኾነ ይኹን ነገር እንተዝሓቱ ንቡር እዩ ዝብል ኣባህላ እዩ ዘለን ወላዲኦም ድሕር ደኣ ኣብ ኩናት ኣብ ዝግበር ዝነበረ ኩናት ዓሪፉሲ ወይ ከዓ ስውእ እንድሕር ኮይኑስ ደቂ ስዋኣት ከም ደቂ ስዋኣት መሰል ኣለዎም ብኡ ክሓቱ ንቡር እዩ እንተ ተኻሊእ ነገራት ግን እንታይ እዩ ብመሰረቱ ኣብ ትግራይ ዘሎ ጉዳይ ክልተ ጫፍጫፍ ዝረገጹ ሓይልታት ኣለዉ ሕጂ ሰዓት ማለት እዩ እቶም ሓደ ሓይሊ ኣቐዲሞም ንእሽተለይ ኣፋፍኖት ናይ ስልጣን ዝነበሮም እዮም ስለዚ ህወሓት ምስ መፀት ዝተረገጹ ማለት እዩ ብዙሕ ዘይተመቸዎም ዘይማእምኦም ማለት እዩ ድሕራይ ከዓ ሕጂ ግዝያዊ ምሕዳር ምስ መፀ ህወሓት እንተላ ዝገብርዎ ዝነበሩ ሕመቕን እከይን ዝወጾም ሰባት ድማ ብግዝያዊ ምሕዳር ነቶም ቅድሚ ሕጂ ብህወሓት ተረጊጽና ኢና ዝብሉ ድማ ምስ ግዝያዊ ምሕዳር ኮይኖም ክልተ ሓይልታት ኮይኖም ኣለዉ ማለት እዩ መወዳእቱ እንታይ ዘርእየካ እቲ ክበልዕ ዝደሊ ዝነበረ ሓይሊ ኣብ ዝኾነ ይኹን ህሞትን ኩነታትን ግን ንምንታይ ዘይብላዕኹም ንስቑ ኢልኩም ዝብል ዘረባ ግን ኣለዎ ማለት እዩ ካብዚ ኣይና ንብገስ ንምንታይ ሲኢልኩም ዘይተብልዕን ዘለኹም ደቂ ሎምሲ እንታይ እቲኩም ኢኹም ትዘራረቡ ዘለኹም ብዛዕባ ዝኾነ ጉዳይ ይብለና ኣሎ ክንዛረብ መሰልና እዩ ንቡር እዩ ዓድና እዩ መንእሰያት ኢና ክንዛረበሉ ኢና ጽባሕ ድሕሪ ጽባሕ ንኾም ኢና ተፈጢርና ክንለፍዕ ኢና ማለት እዩ
نحنا تذي تساقعيلنا قصيلو زلو تولد مزراو يقدف مالت هيكونن كزاربيو جن أكلتيو شافات كوينكم نمبلع نختبلعو كتبلو نتهزب تبلعو سبات صباح حو خوين انت يبلعكم هزب حانت غزي انت مريرو بايزوي ابطقوطتكم زي تبلو يا اصبيق مزرابي خليه مالتي እዚ ወረቀቱ እዚ ሰዲድለይ መሬት ይዝበል ዓብለን ሸይጥ ሰዲድል እንዳሃለኹ ሞልሽ የባሕርተ ተሕዘ እየኢሉ ብስላስ የብኣም ዝሓለፈት ወርሓ ሞልሽ ሰዲድለይ ሕይኸማ ሃኩም ዝበለ ካብ ተሓኒ ክትሞት ጸገም ከርእይዎ ዝይሕዘ መጽየ ጎይታኒ ኣይሸግርካ ሕይ መሬት ወገብኩ ጸይውን ተዓይኒ ይርእ ጭንቀት ኮይን ይሃቡን ዝዘለኹ ረኻዮ تزغفلكو يبدو تذهب زولنا قربني كاني أني أيجناكا شنتي تبتبن دالكو يخد بتحت بلا على عيني نبئ زغورو زمخني كاني أني بزيتا تقريفو خلل البيدقي في خلل له أحواتي فتم أحواتو يهلوني ميتم كم سأي قتيلهم تجزا فريس بتعاي مسار يا إيش ولا ديتي تسقي أزغميته حزت هي بيان حاجة ذات يعني حز أودية ها يسمعنا الحن ماما أنا ويراني نقرأ من قدين دي عاوزان لما جوخ مسيحات تنيره أخو فيلن سلزر أخواني شيء كم زي سجم زلوني مثلا هذه ده حن يسمعني ولا دي نحن تحفتي بشمال هني آدم حمش الشعر شيء وين كادي شيء زي المسألة خو يقبل عندي مدهاني عالم زرقت خيالم لا ده حن ولا دي تزارب خيال حمش الشعر شيء سرقي أيو أطيب لين حزو شيء زرقتكم مالم لم تزاربكم ما قلم تكون وليدنا حازيل بصحاب نزطوم يا نزطوم حيال يتفعلك آمين ودالك زرقتك آمين آمين كمزي زأمسلو هزبتات كمزي زبلا عديتات شجر تفتحوا ولا تزيت ودق جن كأنا نسويك مينيمايزد كون تو لوس ويك ات كونسيكونس وتصعبين نايت خوينات نمعلو تذي ترفه ملو بملو جن تسعبينو سي نقشت لي يكون مينيمايزد زخونه سعبين كله مغباري كال نيرو نايت حزب زي سقاين شجرن مقلال يكال نيرو بزعبا زياتن مزراب يكال نيرو بعد دبيت ميديا بزعبا حدا سب بزعبا ولقسب مزرابيهم صراح جميروم اب تግራይ ክልተ ብጣዕሚ መሰረታዊ ጸገማት ዘለው ክልተ ሚዲያታት እዮም ኩሉ ግዜ ዝጣየሹ ታንተ ሚዲያ ተቃወምቲ ዝባሃሉ ነትስርዓት ዘሎ ዝቃወም ያ ተقرب እዚ ሓደ ሚዲያ ካ ደገፍቲ ዝባሃሉ ይዝقرب ቴሌቪዥን ትግራይን ዲደብሊን ካ ሕጂ ታይገረንለዋ ማለት እዩ መን መንግስት ኮን ከም ዝኾነ ስለ ዘይፈልጣ ንኽልቲኦም حاسوت زخون وقع عند أوقع عند هاللو نتحاسوت كم حق جيران كابكلتي ريبورت خربا جميرا because صباح من يوم حد يوم كمرحي أمه كابدون وزكنا بارورنا يوم زبل مالتي التحقيق جازيت أنياتها تفلت حوارات السبي فلت تي انترفيوز جبر زول يفلت تي انترفيور يفلت تي انترفيو يفلت كلهم أتبقوا ما عند عادي عم يفلت يوم مالتي أقوى عبيو حتى تطبيقو خي حتى مرحه مصين وعلو زي ليل كاين بركان كم زي خنت ايخوينو زي خمي غيركم يل خي حتى تنمعلو قدم زخيد فرحز تملو ناي غازيطنينت سنه مغبارن مويان سلا زلوم يوم اب كم زي عينت وديقوم زلو سو ات بروبليم كابزي زمنچو اتشغر كابزي زمنچو نايلو معانت مدب نزي زمسل نيرو كسب موداتا مدب تخاتاتيلكم موداتا دما ريتوكم هابو حناص زبل ريتو طرحي مقبال زدلي كابو وصاي بوزحات سبات مالتيو بتقبرو زلخم صعرتات مالتي صبق زغونه نايتوم فيديوتات انجيجمنت ماتريكس بمولو دارغا يوسخالو مالتي سو بزي حغوسي بتعامي ازمسغن جن حادرا بلوم نتوم كمزيلوم ززارو حدا ناي اكي سبات زلو نت حزب كم مصدا بزعبات دمص حزبي نت حزبي كم شغار بزعبا شغر نايت حزبي نت حزب توسخي صقم كم مفتار بزعبا صقم نايت حزبي اوغعو زبل ملختي كتم حلال فلوم كتقولوا لكم تزي كوينو 7000 اب صلات حاده 500 ناي فقره بز سبكو چانلات اندحر امحدار مصيو ازي نتقصالي زمص زودو تولدي رمص امبر هاجر موراس زبال ነገር የለን نقصل احنا قنيوتا